بلوچستان کے علاقہ نوکنڈی سے خبر شامل کرتے ہیں۔ ہمارے وائس آف مکران کے بیورو چیف سید جان بلوچ کی رپورٹ کے مطابق، چاغی اسٹوڈنٹس ایکشن کمیٹی کے زیر اہتمام ایک روزہ بک اسٹال بمقام گرلز ہائر سیکنڈری اسکول نوکنڈی میں ڈاکٹر بے نظیر بلوچ کی سربراہی میں لگائے گئے، جس میں اسکول کے طالبات اور اساتذہ نے دلچسپی لیتے ہوئے مختلف موضوعات پر کتابیں خریدی۔ گرلز ہائی اسکول میں یہ بک اسٹال اپنی نوعیت کا پہلا بک اسٹال ہے، جسے خاص کر طالبات کے لیے لگائی گئی تھی، جس سے طالبات کو کتب بینی اور کتابوں سے لگاؤ کے حوالے سے ایک بہترین آگاہی مہم میں شامل تھے۔ ایک پڑھی لکھی ماں ہی معاشرے میں تبدیلی اور ترقی میں کردار ادا کر سکتی ہے۔ ڈاکٹر بے نظیر بلوچ۔ آتگ انت، باز دلچسپی گرگ ءَ انت، بکس آناں ہیال کنگ ءَ انت، وانگ ءِ نیمگ ءَ کاینت۔ انچو کہ مئے علاقہ آدگہ علاقہانی حساب ءَ کمیں پشتا انت، لیکن اگہ پہ علاقہ ءِ خاطر ءَ جد و جہد بی، کوشش بی، آوان اپورچونیٹیز برسی تو ہر علاقہ دیما کیت، ہر زاگ دیما کیت، ہر زاگ ءَ یک اپورچونیٹی رسی آ دیما کیت۔ چان گونڈین من ادا دلچسپی دیستن، من گوشتن کہ پشان خاطر ہر وقت ہمے وڑیں گونڈ گونڈین کسان کسانیں پروگرام بی۔ نی فرسٹ ٹائم ات، نا لگت شاید مردم ادا کم بیاینت، تعداد کم بی، یا زاگا اور دلچسپی مزورنت، لیکن من اشانی حوصلہ، اشانی خوشی دیستن، من باز زیادہ خوش بوتن۔ من شہ دالبندین نہ صرف اشانی خاطر آتتن نی اور نی پورا ٹیم کہ اشانی کمیں کونسلنگ بی اور اے وانگ زانگ نیمگ ءَ بیاینت، لیکن اے ماشاءاللہ وت باز زیادہ شعور یافتہ انت۔ من امید کنین کہ ڈسٹرکٹ چاغی ءَ آدگہ جاگہ ہم ہمے وڑ بنت، ہما وتی گونڈیں کوشش کننت، اے ہمے کوشش ءَ ہمے ساتھ دینت۔ اے زاگ دلچسپی ءَ دارنت۔ من ہمے چیو کنیں کہ اے زاگان ہم اپورچونیٹی رسی، اے ہم دیما بیاینت، اشان ہم، اشان خاطر ہم فیسلٹیز بہ بینت۔ ہمے زاگ، ہمے بلوچستان ءِ زاگ، ڈسٹرکٹ چاغی ءِ زاگ ہم شہ یک کم نہ انت۔ اے ہم ہر نیمگ ءَ آیگ ءَ لوٹ انت، ہر نیمگ ءَ وانگ ءَ چہ دلچسپی دار انت۔